תקשר אותי בבקשה ל-662. קבל. וואלה, יא אבו יונס, יש את בני אדם מכתר על אורה. וואלה, עשני את הריק הזה. קיבלנו חצים, הם חייבים עוד אינפורמציה לגבי מיקום אפשרי של המתאבד. המתאבד לא בפנים, אני בטוח. הוא מתחבא איפשהו בתוך ירושלים. אני הולך להיפגש עם עשיו. هذا التلفون احسن ما عمش رح تقول لي انه في شيء سائل انا بتوصل بمركز رخوف كينج جورج قبل 15 دامي ابراهيم بالجزيره هي كيلو شوريه فقط البدايه بحلول مصاري اخو صنفور بعينيش زباله هاي تبعتك غير شيء صار بيقولوا لنا لفجيشه بقى شو ابراهيم ويقول لك دول اللي يبرق بالاكسه لو خبال اكريفه تو مش اخذ شيء ما يغير كسف من تحت لاش طب منسى لاجن عليه بخله بخزي لك تريزك يلا تو وين وين؟ سنفور حبيبي